الحمدللہ۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وطبيب قلوبنا وجلاء صدورنا وقرة أعيننا ومأوانا وملجأنا وأولانا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. صدق الله مولانا العظيم. عن جابر قال: قلت لرسول الله صلى الله تعالى عليه وسلم: أخبرني عن شيء خلقه الله تعالى قبل الأشياء. فقال النبي صلى الله تعالى عليه وسلم: يا جابر، إن الله قد خلق قبل الأشياء نور نبيك من نوره. أخرجه عبد الرزاق في مصنفه، وهو أستاذ إمام البخاري، وتلقى الناس في القبول. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والمطمئنين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال درود شریف، صلاة و سلام عليك يا سيدي يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. له همم لا منتهى لكبارها، وهمته الصغرى أجل من الدهر. اے مظہر نور خدا، بلغ العلا بکمالہ، مولا علی مشکل کشا، کشف الدجیٰ بجمالہ۔ حسنین جان فاطمہ، حسنت جمیع خصالہ، یعنی محمد مصطفیٰ، صلوا علیہ وآلہ۔ اس صورت نوں میں جان آکھاں۔ سبحان اللہ، یعنی تساں ہݨ کل آکھسو۔ اڄ موڈ نہیں بݨدا۔ مل تے آکھو ہاں، سبحان اللہ۔ اس صورت نوں میں جان آکھاں، جانان کہ جان جہان آکھاں۔ سچ آکھاں تے رب دی میں شان آکھاں، جس شان توں شاناں سب بݨیاں۔ سبحان اللہ ما اجملک، ما احسنک، ما اکملک۔ کتھے مہر علی، کتھے تیری ثنا، گستاخ اکھیاں کتھ جا لڑیاں۔ ساکوں سوہݨا رلݨ نہ ݙیویں، ساݙے عیب وی کھلݨ نہ ݙیویں، کلمہ پاک وی بھلݨ نہ ݙیویں۔ گھنی عیب فرید دے کڄ سئیں، تساں بھلیاں دے ہتھ لڄ سئیں۔ مجھ کو ہے نوک جور ستمگر لگی ہوئی، خنجر ہے جہاں پہ تیغ ہے دل پر لگی ہوئی۔ تساں تقریر کرو، ٻالیں کوں میں کنٹرول چا کرینداں۔ مجھ کو ہے نوک جور ستمگر لگی ہوئی، خنجر ہے جاں پہ تیغ ہے دل پر لگی ہوئی۔ تنہا نہیں فرید روح الامیں کو بھی، ہے خاک تیرے پاؤں کی منہ پر لگی ہوئی۔ حمد و صلوٰۃ دے بعد مقتدر علماء کرام، ثنا خوانان مصطفیٰ، عشاقان مصطفیٰ، بانیان تقریب مقدس، تمام حاضرین، شرکاء، السلام علیکم۔ اچھا، سلام دا جواب ہی کہیں ویلے ݙیندے رہندے، مطلب۔ حمد و صلوٰۃ دے بعد اللہ کریم دا بڑا عظیم احسان، رب کائنات میلاد مقدس دی عظیم الشان محفل اساں سارے کوں نصیب فرمائی۔ دعا ہے خلاق عالم میلاد پاک دی برکات وچوں آوݨ والے ہر مہمان کوں حصہ جھولیاں بھر تے عطا فرماوے۔ مقتدر علماء موجود ہن، اساں زیارتاں وی کریندے ٻیٹھے ہیں، فیض وی گھندے ٻیٹھے ہیں۔ تہاݙے سامݨے سورہ مائدہ پاک دی آیت نمبر 16 دا ہک حسین جز تلاوت کیتے۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ولادت باسعادت، ورود مسعود دے حوالے نال رب کائنات نے سرکار دے میلاد مقدس دا ذکر فرمائے۔ نبی محترم نور مجسم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی شریعت دے مطابق علماء مفسرین، خاص طور تے علامہ سیوطی دی الاتقان فی علوم القرآن، ایں حوالے دے اتے شاہد عادل ہے۔ امام سیوطی رحمۃ اللہ علیہ فرمیندن، مطلب دیگر مفسرین وی اور اصول تفسیر دے جڑے اصولی علماء ہن، علامہ قسطلانی رحمۃ اللہ علیہ الفوز الکبیر دے اندر اور علامہ سیوطی رحمۃ اللہ علیہ الاتقان فی علوم القرآن دے اندر، دیگر تمام شارحین اور مصنفین، او فرمیندن کہ قرآن کریم دی آیت طیبہ دی جئیں ویلے تساں تفسیر کرنی ہے، سب توں پہلے مفردات تے توجہ فرماؤ۔ جئیں ویلے مفردات حل تھی ونڄن، صیغ نکل آون، فرمایا ول مرکبات تے توجہ فرماؤ۔ فرمایا جئیں ویلے مرکبات دا ترجمہ سمجھ آ ونڄے، سمجھو تساں حالی تک کجھ وی نہیں سمجھا، ول آیت دا شان نزول ݙیکھو۔ سبحان اللہ دے حوالے نال میکوں سمجھ نعرۂ تکبیر۔ بالکل کہیں ٹائپ the. میکوں اے سمجھ نہیں آندی پئی کہ وارے تے سبحان اللہ آہدے ہو یا شناختی کارڈ ݙیکھ تے آہدے ہو یا کیڑھی صورت وچ آہدے ہو، یا کوئی ٻئے بندے آسن، او انہاں دا انتظار ہے بھئی او آوسن تے اوہے ان آکھسن بھئی اساں نہیں آکھݨی، کیا مسئلہ ہے؟ میکوں سمجھاؤ، میں تقریر شروع کراں۔ آکھو ذرا سبحان اللہ۔ ایویں کتھیں کتھیں ݙیوا ٻلدے سبحان اللہ دا، ایویں چراغ ہے۔ سبحان اللہ۔ ہک گھنٹے بعد ایویں چراغ ٹمکدے تے بس باقی وقت ولا رل مل تے مدینے حاضری لواؤ، آکھو چا سبحان اللہ۔ اچھا، حالی وی کجھ دوست سوچیندے ٻیٹھن بھئی پیر سئیں دی دعوت قبول کروں یا نہ کروں۔ جنہیں دا دل آکھ ونڄے، چلو سݨاؤ چا سبحان اللہ۔ علماء مفسر، میں ہک دفعہ ولا آکھݨا چاہنداں تاکہ جڑے میرے نوجوان ٻچے ٻیٹھن، انہیں کوں قرآن کریم سمجھݨ دے حوالے نال تھوڑی جئی آسانی تھی ونڄے۔ قرآن کریم دی تفسیر دے حوالے نال تھوڑا جیہاں انہیں دی کانسنٹریٹ، انگلش وچ آہدن، او کریئیٹ تھی ونڄے۔ قرآن دی خوشبو تیرے دل تے وی پہنچے، تیرے دماغ تے وی پہنچے، تیری قبر وچ وی پہنچے۔ علماء دا ناں دوبارہ گھنݨا سعادت سمجھداں، لیکن علماء کثرت نال ہن ایں موضوع دے اتے، تے ایں واسطے میں حوالہ میں پہلے عرض کر چکاں۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی امت دے علماء قبلہ شاہ صاحب جیڑھے تفسیر دا اصول ݙسیندن، ٹولز آف لینتھی قرآن کریئیٹ کریندن، جنہیں اصولیں دے نال قرآن دی تفسیر کیتی ویندی ہے۔ اگر انہیں اصولیں کوں فالو نہ کرو، ول میݙی مرضی جیڑھی آیت دا میں جیڑھا ترجمہ چا کراں، تہاݙی مرضی جیڑھی آیت دا تساں جیڑھا ترجمہ چا کرو۔ ایں واسطے قرآن کریم دی تفسیر دے اصول ہن، انہیں اصولیں کوں فالو کرݨا ضروری ہے، انہیں اصولیں کوں گھنݨا ضروری ہے۔ میں اگر سرائیکی وچ سمجھاواں، نٹ اگر چھوٹا ہووے، اوندے اتے 10 دا پانا لڳسی، 24 دا پانا کائنا لڳسی، اوندے اتے 10 دا ہی لڳسی۔ اے ہن ٹولز، جیڑھا جتھاں لڳدے او اتھائیں۔ ایندے وچ مختصر المعانی وچ علامہ تفتزانی رحمۃ اللہ علیہ فرمیندن، لکل کلمۃ، مقدمہ دے اندر، لکل کلمۃ مع صاحبتها مقام، کہ ہر لفظ دا اپݨے صاحب دے نال مقام ہے۔ ورنہ لوکیں جیویں قرآن کوں سمجھے تے جیویں پٹھاݨے سرائیکی کوں سمجھے، او آہدن اللہ تعالیٰ فرماتی ہے۔ انہیں سمجھا نہیں ساݙی زبان کوں، ٻولݨ دی کوشش تاں کیتی ہے، لیکن سمجھا نہیں۔ اور انہیں لوگیں وی قرآن دے درس تاں بݨائن، قرآن دے ادارے چلائن، قرآن دے ناں دیاں تحریکاں چلائن، قرآن دا پیغام پہنچاوݨ دی کوشش کیتی ہے، لیکن خود نہیں سمجھا قرآن آہدا کیا۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حق تاں اے ہے، حق تاں اے ہے کہ مرشد کامل ٻیٹھن، حضرت سید صاحب ٻیٹھن، عظیم علماء موجود ٻیٹھن، میں ناں گھنساں سجھ لہہ ویسی۔ تے حق تاں اے ہا، قرآن کوں پہلے میں خود پڑھاں ہا، جتنا میکوں سمجھ آیا ہا، اوہو تنا میں لوگیں کوں سمجھاوݨ دی کوشش کراں ہا۔ میں غلط تاں نہیں آہدا ٻیٹھا؟ اللہ تاں سہی۔ ہک آدمی انگلش نہیں پڑھیا ہویا، او تہاݙے ٻال کوں انگلش پڑھا سڳدے؟ سر تلو ݙو چا۔ ہک آدمی میتھمیٹک نہیں پڑھیا ہویا، میں مستری دا کم نہیں ڄاݨدا، میں نلکا نہیں ٹھیک کر سڳدا، میرے کول ہک ٹانکا ویلڈنگ دا نہیں لڳدا، میں اے کم نہیں ڄاݨدا، تے میں ہتھوڑی پکڑ تے ول ٻہاں تے زیادہ کنیں زیادہ ایہو تھیسی، میں لوہے دے چادریں کوں سوراخ کر ݙیساں۔ توں خود تاں پڑھیا نہیں، قرآن دا پیغام سمجھا ہی نہیں، قرآن دا اعلان ہی نہیں سمجھا، تے لوکیں کوں کیا سمجھیسیں؟ قرآن پیا فرمیندے، فرمایا، قد جاءکم من اللہ نور، پہلے نور من ول قرآن پڑھیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ او جنہیں سبحان اللہ کائنی آکھی، نعرے دا جواب ہی کائنی ݙتا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آکھو ذرا سبحان اللہ۔ میں تہاݙی توجہ چاہساں۔ قرآن کریم دی کوئی آیت گھن گھنو، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین۔ ہیں آیت طیبہ کوں گھن گھنو۔ پہلے مفردات سمجھسو، حمد کیا ہوندی ہے، ایکوں سمجھسو۔ ول للہ کوں سمجھسو، اے لام کیڑھی شے دا ہے؟ ول اللہ کیا ہے؟ ول رب کیا ہے؟ ول عالمین کیا ہے؟ اے علیحدہ علیحدہ انہیں حرفیں لفظیں کوں ایویں سمجھ تے ایندے سنگولرز جیں ویلے سمجھ آ ویسن، ول ایندے پلورلز، انہیں دے مرکبات ول سمجھسوں۔ جیں ویلے مرکبات دی سمجھ آ ویسی، قرآن حالی سمجھ نہیں آیا، ول ݙیکھسوں آمنہ دے لال دو، انہیں کیا ݙسے۔ مولوی مدرسہ تاں پڑھی ٻیٹھے، لغت دیاں کتاباں تاں چائی ٻیٹھے، اپݨے مولوی دا قول تاں چائی ٻیٹھے، آمنہ دے لال دی ڳالھ تاں کوئی نہیں سݨیندا۔ لوکیں پچھے، حضور، نور توں مراد کیا ہے؟ ہݨ ایمان نال ݙس، مولوی کوں زیادہ پتہ ہے یا نبی کوں زیادہ پتہ ہے؟ تساں جے تک گھروں آسو، چاول ونڈیج ویسن جلسے دے، کیونکہ تساں حالی تک گھروں آئے کائن وے۔ آؤ ہا تے سبحان اللہ ہی سݨاؤ ہا۔ توجہ میری طرف۔ مفسرین کرام نے لکھے، توجہ بیٹا، نوجوان ٻال خاص طور تے، بزرگیں کوں تاں پہلے ہی بزرگیں سمجھا ݙتے کہ کوئی کاظمی صاحب دا مرید ہے، کوئی شملو شاہ صاحب دا مرید ہے، اے تاں سمجھی ٻیٹھن۔ ہݨ معاملہ تہاݙے ساݙے اتے آ ڳئے۔ ہݨ اساں دین کوں اڳلی نسل تک پہنچاوݨ دی کوشش کرنی ہے۔ ہݨ میݙو ݙکھاہے، علماء مفسرین نے لکھے، تہاکوں ترجمہ قرآن دا آ ڳئے نا؟ فرمایا ول وی کجھ نہیں آیا۔ ترجمہ تاں آ ڳئے، مفردات تاں معلوم ہن، مرکبات تے جملے تاں معلوم ہن، مبتدا خبر تے مسند، مسند الیہ دا پتہ لڳ چکے، لیکن ترجمہ نہیں آندا۔ فرمایا اوں ویلے ترجمہ آسی جیں ویلے آمنہ دے لال دی تفسیر تیکوں حاصل تھیسی۔ تائیدات مصطفیٰ کیا ہن؟ تفسیرات مصطفیٰ کیا ہن؟ پاک نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے کیا ججمنٹ ݙتی آیت طیبہ تے، کیا پیغام ݙتے آیت طیبہ دے تحت؟ علماء مفسرین فرمیندن، فرمایا تریجھی چیز ݙیکھݨی ہے، پہلے ݙیکھو آیت طیبہ دا شان نزول۔ آیت تاں پڑھ گھدی وے، اوندا ترجمہ وی تساں قرآن پاک مسجد وچ چا تے تساں کر گھدے، لیکن فرمیندن اگر آیت کوں، میاں ظہور صمد صاحب، اگر آیت طیبہ کوں تساں ڈیپلی سمجھݨا چاہندے ہو، آیت طیبہ دی بنیادی پلاٹ تک پہنچݨا چاہندے ہو، بیسک میسج فرام the God تساں سمجھݨا چاہندے ہو، ول اے جناب، اے ہولی ورسز آف قرآن کیا پئے آہدن، ہر آیت دا پیغام کیا ہے؟ فرمایا ول ݙیکھو کیڑھے ماحول اچ اتری ہے۔ ایندا آیت کوں سمجھݨ واسطے تریجھی اہم شے شان نزول ہے۔ کیڑھے سوال دے جواب وچ آئی ہے؟ کیڑھے بندے دے کراس کویشچن تے آئی ہے؟ نبی سئیں مکے ہن، اے آیت آئی ہے، مدینے ہن، بدر ہن، احد ہن، منبر تے ہن، رات دی آیت ہے، ݙینہہ دی آیت ہے، اے جناب ہجرت توں پہلے دی آیت ہے، ہجرت توں بعد دی آیت ہے، بیسک سچویشن کیا ہے، حالات کیا ہن، جیڑھے حالات دے تحت قرآن نازل تھئے۔ آکھو مولا علی منبر تے ٻہہ تے پئے آہدن، فرمایا میکوں ݙینہہ والے آیت دا ہی پتہ ہے، رات والے آیت دا ہی پتہ ہے، سفر والے آیت دا ہی پتہ ہے، حضر والے آیت دا ہی پتہ ہے۔ پاک نبی مدینہ طیبہ دے اندر جیڑھے رب کولوں آیتاں وصول کیتن، علی کوں معلوم ہے، سفر وچ جیڑھے معلوم کیتن، علی کوں معلوم ہے۔ صحابہ کرام فرمیندن، فرمایا قرآن کوں سمجھݨے ول شان نزول ݙیکھ۔ ہݨ میݙے ݙیکھ، ٹائم ہے بڑا سوہݨا۔ تساں ٻولݨ ہݨ شروع کیتے تے سمجھݨ ہݨ شروع ہوسی۔ ٹائم ہے بڑا سوہݨا، میں تھوڑا نہیں آہدا۔ سبحان اللہ۔ میرے اور تیرے بخشیجݨ واسطے ایہو ٹائم درے۔ سبحان اللہ۔ سرکار دی عطا دا لنگر اگر میکوں تے تیکوں مل پووے، میݙو ݙیکھ، اکھ دے وچ ہنج کٹھی تھی تے رخسار دی طرف بعد وچ روانہ تھیندی ہے مدینے والا، دلجوئی کراوݨ واسطے زیارتاں ہی کرا چھوڑیندے، نعمتاں ہی عطا فرما چھوڑیندے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھی آیت میں پڑھی ہے نا تہاݙے سامݨے، اے آیت قرآن دے جتنا آیت ہے نا، اے ہن نثر دے موتی، اے ہن موتی، ہر لفظ دے موتی۔ میں ݙکھایا، میں تہاکوں سمجھاواں اڄ۔ اساں کیوں میلاد منائے؟ میں تہاکوں تھوڑا جیہا ݙساں چا، ٹائم بھلے تھوڑا ہے، 10 منٹ کافی ہے۔ ظہور صمد بھٹی صاحب، لہجے میں اثر ہو تو دو بول بہت ہیں، انسان کو رہتی ہے محبت کی زبان یاد۔ جتنا آیت ہے نا قرآن دے، میݙے ݙیکھو، اے نثر دی لڑی دے وچ رب تعالیٰ نے تسبیح دے وچ موتی پاتے۔ ایں واسطے سیوطی نے لکھی ہے در منثور، سیوطی دی کتاب ہے تفسیر در منثور، فرمایا موتی جیڑھے لڑی دے وچ پاتے ہوئے ہن، آؤ میں تہاکوں ݙساں۔ ہݨ میݙے ݙکھائے ذرا، آیت لڑی، اے لفظ موتی، ایݙے ݙکھائے، میݙے ݙکھائے، اے ہے قد۔ میں قرآن سمجھاواں تہاکوں۔ میں آیا جیڑھا کم کرݨا۔ اچھا، آہدے ہو تاں ݙاچی والا قصہ سݨاواں چا۔ میݙے ݙیکھ، اے ݙیکھ قد، اے ہے جا، اے ہے قم، اے ہے من، اے ہے اللہ، اے ہے نور، اے ہے واؤ، اے ہے کتاب، اے ہے مبین۔ ٹھیک ہے؟ اللہ نے تسبیح پاتی ہے۔ اور مولوی دا خیال اے ہے، فرمایا قد وی ٹھیک ہے، جا ٹھیک ہے، قم وی ٹھیک ہے، من وی ٹھیک ہے، اللہ وی ٹھیک ہے، نور دے اتوں ٹپا مار تے کتاب تے پہنچ ڄلوں، نور کوں نہ منوں۔ میں تہاݙے کول پچھداں، اللہ کریم نے قرآن کریم دی ترتیب نزولی دے اندر جیڑھے لفظ کوں پہلے رکھے، اگر مومن ہئیں، ول اوندے تے ایمان پہلے رکھݨا پوسی، کیونکہ رب نے پہلے رکھے۔ سبحان اللہ۔ نہیں سمجھ آئی میں کیا آہدا ٻیٹھاں؟ اے ݙسو، اللہ مجبور ہے یا قادر ہے؟ مجبور تاں نہیں؟ کہیں کول پچھ تے قرآن تاں نہیں سی نازل کیتا۔ اپݨے محبوب تے اپݨی مرضی نال نازل کیتے سی۔ جݙاں رب نے جو فیصلہ کیتے، اتنیاں آیتاں منہ جا تے نازل تھی ڳئے۔ باقی انبیاء تے یک مشت پوری کتاب حضرت جبرائیل چا تے پیش کر ݙتی ہے۔ اے محبوب جتھ ٻیٹھے، رب فرمائے، او ٻئے نبی ہن، 40، 40 روزے رکھدے ہن۔ جبرائیل بعد اچ ویندا ہووے، اے او نبی ہے، اگر ستا پئے تے جڳاویں نہ، جے تک آرام اچ ہے، قرآن وی انتظار اچ رہوے، جبرائیل وی انتظار۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ۔ ٻیٹھے ہو یا کائنا؟ سبحان اللہ۔ فرمایا، قد جاءکم من اللہ نور وکتاب مبین۔ ہݨ جیڑھا لفظ قرآن اچ پہلے ہے، تہاݙا دل کیا منیندے، اوندے تے ایمان پہلے ہووے یا ٹپا ماری ڄلوں، اینکوں چھوڑ ݙیوں تے اڳوں تے ڄلوں پئے؟ اگر مومن ہے تاں ول قرآن نے جو کجھ ݙتے، اونکوں اونویں تسلیم کر جیویں رب نے نازل فرمایا۔ میں آکھاں سی، میݙا گروپ نہیں منیندا۔ تساں آکھو ساری جماعت نہیں منیندی، فلانا آکھے سارے مدرسے دا مہتمم نہیں منیندا، سارا زمانہ ہک پاسے، قرآن دی آیت ہک پاسے۔ میں بلکہ پرسوں بھی آہدا پیا ہمی، زمانے دے قانون ٹٹ ڳئے۔ ٻڈھڑے ٻڈھڑے میرے بزرگ ٻیٹھن، اور تاں ݙیکھ چٹی ݙاڑھی آلے دا حیا ساکوں مدینے والے آپ سکھائے۔ اللہ تو صحیح۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرمایا، جیندی ݙاڑھی دے وچ سفید وال آ ونڄے، اوندا حیا میں محمد دے صدقے کیتا کر۔ میرے ݙیکھ بزرگ ٻیٹھے ہو، کتھاں ہے ایوب خان؟ کتھاں ہے شاہی ایوب خان دی؟ کتھاں ہے بھٹو دی لیجسلیشن؟ قانون سازیاں بھٹو دے کتھاں ہن؟ کتھاں جناب یحییٰ خان؟ کتھاں سکندر مرزا؟ کتھاں دیگر سارے؟ آکھو کہیں کوں 5 سال بادشاہی ملی ہے، کہیں کوں 7 سال ملی ہے، کہیں کوں 8 سال ملی ہے، لیکن بادشاہی تاں ہے قرآن دی۔ آمنہ دے لال 1441 سال پہلے قرآن دی جیڑھی زبر کوں جتھاں کھڑا ہے، اڄ بھی اتھاں ہی کھڑی ہے تیری بادشاہی۔ غلط تاں نہیں آہدا ٻیٹھا؟ اللہ تو صحیح ذرا آکھو سبحان اللہ۔ اللہ کریم نے اعلان کیتے۔ اچھا، ٻال ساݙے پار ہی ہوندے نے، تہاݙے وکھرے۔ یا تے کوئی ہک ادھا کوئی جنیں دا ٻال وچ آیا ودے، یا وکھرے ضرور ہن۔ ذرا آکھو سبحان اللہ۔ ٻال تاں ہݨ پار ہی جاندے پئے نے، اے تاں نہیں ہݨ ساݙے ٻال کائے نہیں۔ ذرا ولا وی آکھو سبحان اللہ۔ قرآن کریم نے اعلان کیتے۔ اڄ لوگوں کوں بڑا شوق ہے، میرے بزرگ ٻیٹھے ہن، سارے بزرگ ہن، میں ادب نال سلام کرینداں۔ وݙے دا ادب ساکوں نبی سئیں آپ سکھائے۔ اساں جے تک زندہ ہیں، آپ کولوں وݙے دا ادب کریندے رہسوں، ساکوں ساݙے نبی دا حکم جو ہے۔ اساں کہیں تے منت نہیں لیندے، اساں یار دا حکم منیندے ہیں، آپ کولوں وݙے دا ادب کریندے ہیں۔ توجہ میری طرف، میں پچھݨا چاہنداں، نبی محترم نور مجسم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی شریعت اور قرآن توں لوگوں کوں سمجھاوݨا چاہندے، عمل بڑا مبارک ہے، انداز بڑا پیارا ہے۔ قرآن پڑھݨا اے وی نعمت ہے، قرآن پڑھاوݨا اے وی نعمت ہے، قرآن سمجھاوݨا اے وی نعمت ہے۔ مگر میں پچھݨا چاہنداں، درس دا سلسلہ چلایا، میں سلام کیتا، تبلیغ دا سلسلہ چلایا، میں ادب نال سلام کیتا، میں تسلیم کیتا، تیری ہر شے اچھی ہے، لیکن اتنا تاں ݙس، توں قرآن دا پیغام لوگوں کوں ݙیوݨا چاہندیں، پہلے خود سمجھیں قرآن کیا آہدے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جٹ جمعہ پڑھیا، فار ایگزامپل، جٹ جمعہ پڑھیا تے مولوی صاحب فرمایا، جیڑھا بندہ ہک کراڑ کوں کلمہ پڑھاوے، بغیر حساب دے جنت ویسی۔ تے جٹ ہا ٻوری چاوݨ والا، پلے دار جیڑھا اوں ویلے اٹھیں دے اتے ٻوریاں لݙیندے ہن، پلے دار ہا۔ مسیت کنے جمعہ پڑھ تے ٻاہروں نکتے، اڳوں کراڑ آندا پیا ہا، اوندی چوٹی کنے پکڑیس۔ آکھیس پڑھ کلمہ۔ ہݨ جمعہ پڑھے سے، استاد صاحب ہوریں فرمائے نے، جیڑھا کراڑ کوں کلمہ پڑھیسی، او ہوں ویلے جنت ویسی، اوندا حساب ہی کائنا تھیسی۔ آکھیس پڑھ کلمہ۔ اوں آکھیا میں نہیں پڑھدا، میں تاں کراڑ ہاں، میں کیوں کلمہ پڑھاں؟ اوندی ڳچی گھن گھدی ہس۔ اے تاں پلے دار ہا، او عام آدمی ہا، اوندے اتے چڑھ ٻیٹھے، اوندے مونڈھے گھسا رکھن سی، اوکوں رگڑیس زمین دے اتے۔ اوں ݙٹھے بھئی اے جاہل آدمی ہے، ایندے نال بحث نہیں، اے ڳاٹے پئے ڳئے، چھڑاوݨ والا کوئی کائنی، اے مریندے۔ ایویں کراں، کوئی حکمت نال میں کم گھناں۔ اوں آکھیا یار اچھا گھن، میں پڑھداں، توں پڑھا۔ اوں آکھیا آندا میکوں نہیں، لیکن توں پڑھ۔ سبحان، سبحان اللہ، سبحان اللہ۔ جنہیں کھلݨا ہا، انہیں کھل گھدے۔ واہ واہ۔ جنہیں رووݨا ہا، انہیں اتھے ہی رو گھدے۔ واہ واہ۔ اڄ دے مولوی نے ساݙے نال ایہو کجھ کیتے۔ خود قرآن نہیں سمجھا، قرآن دا مزاج نہیں سمجھا، قرآن دا انداز نہیں سمجھا، قرآن دا پیغام خود نہیں سمجھا۔ علامہ اقبال پکار اٹھے، آہدے ز ما بر ملا و صوفی سلام ہے۔ توجہ میری طرف بیٹھا، میں 5 منٹ بیان کریساں۔ اقبال آہدے، ز ما بر ملا و صوفی سلام ہے کہ پیغام خدا دادند ما را، ولے تأویلشان در حیرت انداخت خدا و جبرائیل و مصطفیٰ را۔ کہ ملا اور صوفی قرآن تاں چئی ودن، پیغام ݙیندے ودن، لیکن جیڑھا پیغام اے ݙیندے ودن، خدا ہی حیران ہے، جبرائیل ہی حیران ہے، مصطفیٰ ہی حیران ہے، کیا ودے آہدن؟ کیا خیال ہے؟ اللہ کریم نے قرآن ہیں واسطے نازل کیتا ہا کہ توں آکھسیں نبی میں جیہاں؟ اللہ تو سہی۔ اڄ اوکھی جا تے پھس ڳئے ہیں۔ کیا قرآن ہیں واسطے نازل تھیا ہا؟ قرآن فرمیندے، وعلمک ما لم تکن تعلم۔ مولا فرمیندے، فرمایا، وعلمک من خفیات الامور وضمائر القلوب واخبار الاولین والآخرین۔ اے محبوب، میں تیکوں ہر شے دا علم ݙتے۔ حضرت ہوری فرمیندے، نبی کوں پتہ ہی نہیں۔ ہݨ کیندی منوں؟ منبر تے ٻہݨ دا بڑا شوق ہے، تبلیغ کرݨ دا بڑا شوق ہے، لوکیں کوں قرآن سݨاوݨ دا بڑا شوق ہے۔ میرا سوال اے ہے، تیں خود قرآن سمجھے؟ آکھݨ لڳا، میکوں قرآن سمجھا۔ میں کہ قرآن دا اعلان اے ہے، فرمایا، قد جاءکم من اللہ نور و کتاب مبین۔ پہلے نور کوں تسلیم کر، ول قرآن دی جیڑھی آیت پڑھسیں، قبر دے اندر وی تلاوت ہوسی، قبر دے ٻاہر وی تلاوت۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ واہ واہ، واہ۔ بھلے 3 منٹ تقریر تھیوے، ہووے عقائد دے اتے۔ سبحان اللہ۔ ݙاچی والا قصہ ہی آندے، اڳلی دفعہ سرے سو وہ چا سݨیساں۔ میرے کو ایک بندہ مل کے آکھݨ لڳا، اللہ کی کتاب، آج کل بڑا رواج ہے، اللہ کی کتاب ہے، کسی اور چیز کی ضرورت نہیں ہے۔ میں کہ قرآن فرمیندے، ما کنت تدری ما الکتاب۔ ہے قرآن پڑھدا ٻیٹھا، آیت ہے کائنا؟ پڑھ تے ݙیکھیں، ما کنت تدری ما الکتاب ولا الایمان ولکن جعلناہ نورا۔ اے محبوب، اساں قرآن کوں وی نور بݨائے، ایمان کوں وی نور بݨائے۔ قرآن وی نور ہے، ایمان وی نور ہے۔ میں کوئی بندہ آکھݨ لڳا، قرآن تاں خود نور ہے، ول اتھاں نبی دی کیا ضرورت ہے، اتھاں اولیاء دی کیا ضرورت ہے؟ ایندے واسطے صحابہ کرام دے مرویات دی کیا ضرورت ہے؟ بخاری دی کتاب التفسیر پڑھݨ دی کیڑھی لوڑ پئے ڳئی ہے؟ مسلم دی کتاب التفسیر پڑھݨ دی کیڑھی لوڑ پئے ڳئی ہے؟ ابن ماجہ اور ترمذی پاک دی کتاب التفسیر۔ قرآن خود ٻولیندے۔ میں کہ قرآن رب ایویں بݨائے جیویں تیݙی اکھ ہے۔ آکھݨ لڳا، میݙی اکھ تاں تارے تک ݙیہدی ہے۔ فرمایا، میݙی اکھ تاں، توجہ میری طرف۔ سبحان اللہ۔ ایں ٻال کوں انہیں اور تک دیا، اتھاں ملا، اتھاں قریب آ ملا۔ گدھی اور تے گدھی آ، اتھاں آن ملا۔ گدھی آ نا پتر۔ پیار نال، پیار نال۔ اور تے گدھی آ، اے آرام نال، اتھاں آن ملا۔ آرام نال۔ اے ترے چار کٹھے ٻیٹھے نے، ایویں اتھاں آن ملا۔ ذرا مل تے چا آکھو سبحان اللہ۔ ولا وی آکھو چا سبحان اللہ۔ میرے کو معلوم نہیں، میں پتہ نہیں کیا آہدا ٻیٹھا ہاں۔ درود شریف پڑھو۔ سبحان اللہ۔ میں کہ قرآن کریم، قرآن کریم، ٹائم ہی نہیں رہیا قبلہ، میں کتنا افراتفری ہے، میں کیا ہونے باہروں ݙیکھو۔ قنات لئی چا، آئندہ نا قنات لئی چا، چھوٹے بچے کوں پیار نال ہک پاسے ٻلہایا۔ میٹرک والا پیپر اگر تھیندا پیا ہووے تے تریجھی والا بندہ نہیں ٻلہا سڳدے تساں وچ۔ ورنہ تسلسل نہیں رہندا۔ جے قصہ ہووے کوئی سوراں والے ݙوہڑے دے پچھے ہر کوئی سݨے ٻیٹھا، تساں وی تے اساں وی۔ اگر کوئی سمجھݨ دی ڳالھ ہے تو سیپریٹ رکھو۔ ذرا مل تے آکھو چا سبحان اللہ۔ توجہ میری طرف۔ نہیں معلوم میں کیا عرض کرنا چاہندا ہاں۔ میں کہ قرآن کریم، یا حدیث دی کیا ضرورت ہے میرے ݙے؟ میں کہ قرآن کریم ایویں ہے جیویں تیݙی اکھ ہے۔ آکھے جی میݙی اکھ تاں سارا ݙینہہ ݙکھیندی ہے، تے میں کہ جیلے ݙینہہ لہہ ونڄے، ݙینہہ لہہ ونڄے، ول آکھے اکھ تاں ہے، نور تاں ہے، لیکن ماحول دی روشنی دی ضرورت ہے۔ بلب ٻالݨا پوسی، ول ݙکھیسی، ایویں کائنا ݙکھیسی۔ بیٹری ٻالݨی پوسی، ول ݙکھیسی، ایویں کائنا ݙکھیسی۔ میں کہ ݙینہہ دا وی آپے روشنی کائنا ہئی، سورج روشنی بھیڄی ہے تے تیں ݙٹھے۔ اگر سورج روشنی نہ بھیڄے ہا تو کائنا ݙیکھیں ہا۔ ماحول ارد گرد تیرا کمرہ، تیرا حجرہ روشن ہوسی تاں اکھ نور وی ہے، ہدایت وی ہے، ورنہ اکھ ہوندے دھکے ودا کھاسیں جے نور نہ ملسے تاں۔ کیا خیال ہے؟ رات کوں اکھ ہوندی ہے بھائی؟ اے رات دا اکھ ہوندی ہے پئی یا کائنی ہوندی؟ اے پیچ کس نال لہا تے نہیں سکدے نا۔ ہوندی ہے پئی تے ول جتی کیوں نہیں لبھدی؟ نور تاں ہے پیا، روشنی تاں ہے پئی۔ اللہ تیری روشنی قبر تک سلامت رکھے۔ قبر دے وچ ونڄے، اکھ کھولے تے آمنہ دے لال دا دیدار نصیب تھیوے۔ نور تاں ہے پیا، لیکن تیرے واسطے ہدایت ہݨ کائنی، تھوڑی دیر پہلے ہدایت ہا، ہݨ کائنی۔ مولا حکمت کیا ہے؟ فرمایا پہلے ماحول کوں روشن کر۔ مولا تیرا قرآن نور ہے۔ فرمایا سینے وچ نور محمد پا، ول قرآن پڑھ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ سینے دے وچ نور محمدی کوں سجا، پہلے آکھ قد جاءکم من اللہ نور، نور کوں تسلیم کریندا ونڄ، قرآن دی تلاوت کریندا ونڄ، ہر آیت تیرے واسطے بخشش دا سبب وی ہے، درجے دی بلندی دا سبب وی ہے۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم خود فرمائے، حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ، قرآن دی تفسیر نبی سئیں کیتی۔ اور مولوی کولوں پچھوں قرآن دے بارے یا نبی سئیں کولوں پچھوں؟ امام عبدالرزاق، امام بخاری دے استاد ہن۔ اے حدیث پاک حضرت جابر والی حدیث نور امام عبدالرزاق نے نقل کیتی۔ جیندے کولوں بخاری پڑھدے رہندے نے، او جوان ہے۔ فرمیندن حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی خدمت وچ حاضر ہن، عرض کریندن، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، اخبرنی عن شیء خلقہ اللہ تعالیٰ قبل الاشیاء۔ یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، ارشاد فرماؤ، کل کائنات توں پہلے رب کیڑھی شے کوں پیدا فرمائے؟ اگر میں تائید، ٹائم ہووے نا، میں تائیدات، میں اماں عائشہ دی تارے والی حدیث وی پیش کراں، میں دیگر احادیث طیبہ تہاݙے سامݨے رکھاں کہ صحابہ دا عقیدہ اے ہے، نبی سب ڄاݨدے۔ ورنہ پچھن کیوں ہا؟ صحابہ دا پچھݨا ایں ڳالھ دا اغماد ہے کہ نبی ڄاݨدے، صحابہ پچھدے ٻیٹھے۔ نبی سئیں اے نہیں فرمایا، جابر، میں تاں صرف کلمہ پڑھا سڳداں، قاعدہ میں کولوں پڑھ گھنو، جنازے سکھ گھنو، وضو دے تے مسائل تے طہارت دے مسائل او میں کولوں حاصل کر گھنو۔ میکوں کیا پتہ اے گلیکسی کݙݨ بݨی ہے، اے کلسٹر کݙݨ بݨیے، اے کہکشاں کݙݨ بݨیے، میکوں کیا پتہ اے تارے کݙݨ بݨین، میکوں کیا پتہ اے ساری چیز اے کݙݨ اللہ کریم نے پیدا فرمائی ہے۔ آکھو نبی سئیں مسکرا پئن، فرمایا جے جابر حالی توڑی تاں کہیں نہ پچھا ہا، اڄ تائیں پچھے تاں رڄ رڄ تے توں سوال کریندا ہا، آمنہ دا لال جواب ݙیندا ہا۔ میں آکھݨا چاہنداں، پیارے جابر رضی اللہ تعالیٰ عنہ دا پچھݨا حق ہے، نبی سئیں دا جواب ݙیوݨا وی حق ہے۔ حق ہے۔ اڳوں نبی سئیں پتہ کیا فرمایا؟ اے نہیں نے فرمایا، کائنات دے بارے چ سوچݨا، ہسٹری آف the universe, ساری یونیورس دے بارے چ سوچݨا، اے کوئی بدعت دا مسئلہ ہے؟ نبی سئیں فرمائے، زمین و آسمان تے۔ مومن دی نشانی اے ہے، غور و فکر کریندے۔ وَيَتَفَكَّرُونَ فِي خَلْقِ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ۔ مومن فکر کریندے، غور کریندے۔ سرکار فرمائے، یا جابر، ہݨ ٹائم ہووے نا، میں علم بلاغت تے کوں ݙساں۔ جیندے نال ڳالھ کریندی ہے، اوندا ناں نہیں گھنیندا۔ جیندے نال تساں ڳالھ کریندے ٻیٹھے ہو، بار بار اوندا ناں تاں کائنا گھنسو نا۔ لیکن نبی سئیں ناں گھدے۔ علم بلاغت والے آہدن، کلام دے درمیان دے وچ مخاطب دا ناں گھنݨ دراصل تنبیہ ہوندی ہے۔ مخاطب دا ناں گھن تے متکلم مخاطب کوں جگاوݨا چاہندے۔ فرمایا، یا جابر، ول فرمایا، إِنَّ اللَّهَ، إِنَّ تاں اتھاں لویندے نا، علم بلاغت دے حوالے نال، جتھاں سامع متردد ہووے یا انکاری ہووے۔ جیڑھا صحابی نہ متردد ہے نہ انکاری ہے۔ لیکن نبی سئیں إِنَّ دی تاکید ایں واسطے لئی ہے، فرمایا، ݙاڈھے تے نہ بھلیں، کئی ایسے وی ہوسن، مولوی بݨ تے منبر تے ٻہہ تے میرے نور دا انکار کریسن۔ میں نبی إِنَّ دی تاکید لا تے ݙسݨا چاہنداں، کائنات دا علم ہک پاسے، آمنہ دے لال دا علم ہک پاسے۔ اڳوں فرمایا، إِنَّ اللَّهَ، لفظ اللہ کیوں لائے؟ ایندا ہک علیحدہ موضوع ہے۔ اڳوں نبی سئیں فرمایا، قد۔ میرے کول اصل کتاب the photo ہے پیا، موبائل تصویر ہے پئی۔ سرکار فرمایا، قد۔ قد دا مطلب تاں ہوندے تحقیق، ریسرچ توں بعد ڳولیندے ڳولیندے جیں ویلے بندہ اصل جا تے ونڄ پہنچے، عربی والے آہدن قد۔ مولا، تیرا محبوب لفظ قد ٻیٹھا لیندے۔ فرمایا، مولوی تے کائنات دی ہر تحقیق ہک پاسے، آمنہ دے لال دی گفتگو ہک پاسے۔ اور نبی سئیں فرمایا، إِنَّ، فرمایا، میکوں شک کائنی۔ اور تے ݙیکھاں، جیڑھے مسئلے وچ نبی کوں شک نہ ہووے، ہوں مسئلے وچ امتی کوں شک رکھݨ دا کوئی حق ہے؟ اللہ تاں سہی۔ فرمایا، إِنَّ اللَّهَ قَدْ خَلَقَ قَبْلَ الْأَشْيَاءِ۔ إِضَافَةُ الْجَمْعِ إِلَى الْجَمْعِ يُفِيدُ الِاسْتِغْرَاقَ۔ کائنات دی ہر شے توں پہلے خلاق عالم نے نُورَ نَبِيِّكَ، تیرے نبی دے نور کوں پیدا فرمائے۔ ول سوال بچدا ہا، ہئی تاں کوئی شے کائنا، ول کتھوں پیدا کیتے؟ سجھ تاں کائنا ہا، چندر وی کائنا ہا، ملکوت السماوات والارض کائنا ہن، اسٹرائڈز ان the space, اے سارے کائنا ہن، ول کتھوں پیدا کیتے؟ نبی سئیں آپ مسکرا پئے، فرمایا، إِنَّ اللَّهَ قَدْ خَلَقَ قَبْلَ الْأَشْيَاءِ نُورَ نَبِيِّكَ مِنْ نُورِهِ۔ خلاق عالم نے، رب کائنات نے تیرے نبی دے نور کوں اپݨے نور دے وچ تخلیق فرما تے اعلان کر ݙتے، مدینے والے محبوب کوں اساں بݨائے، ساری کائنات کوں ایندے نور دے وچوں پیدا فرما چھوڑے۔ ٹائم ہووے نا، میں تیکوں قضیہ پیش کر ݙیواں۔ ٹائم نہیں، میں تیکوں حدیث سݨاوݨا چاہنداں۔ تیرا ایمان تازہ تھیوے، میرا ایمان تازہ تھیوے۔ ورنہ میکوں ہک بندہ مل ڳیا، حضرت حاجی شاہ صاحب، آکھݨ لڳا، اے تاں شرکیہ عقیدہ ہے، جتنا ہݨ جگ دے وچ پاݨی لاتھا ہووے تے ہک گلاس پاݨی دا کڈھ گھنو، جتنا پاݨی جگ وچوں نکلسی تے گلاس دے وچ آسی، جگ دے وچ اتنا کمی پیدا تھی ویسی۔ تے تساں اللہ کولوں نور گھدا تے نبی سئیں کوں ݙتا تے اتنا نور اللہ دا کم تھی ڳیا۔ میں کہ مولوی، جگ گلاس تے نہ سوچ، رب دی حکمت ݙیکھ۔ سورج کروڑاں سال کولوں روزانہ نور بھیجیندے، جے اوندے نور اچ کوئی کمی نہیں آندی تے سورج بݨاوݨ والے دے نور اچ کیوں کمی آسی؟ ایں واسطے تاں اقبال ٻیٹھا آہدے۔ میں ݙیکھو ہݨ تقریر شروع کرݨا چاہندا ہاں، پر توجہ تھی ڳئی ہے۔ میں ہک حدیث پیش کرݨا چاہندا۔ ایں واسطے بھٹی صاحب، اقبال ٻیٹھا آہدے، رخ مصطفیٰ ہے وہ آئینہ کہ اب ایسا کوئی آئینہ، نہ کسی کی بزم خیال میں، نہ دکان آئینہ ساز میں، تو بچا بچا کے نہ رکھ اسے، تیرا آئینہ ہے وہ آئینہ، جو شکستہ ہو تو عزیز تر ہے نگاہ آئینہ ساز میں۔ نہ وہ عشق میں رہی گرمیاں، نہ وہ حسن میں رہی شوخیاں، نہ وہ غزنوی سی رہی تڑپ، نہ وہ خم زلف ایاز میں۔ کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں، کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں۔ میں جو سر بسجدہ ہوا کبھی تو زمیں سے آنے لگی صدا، تیرا دل تو ہے صنم آشنا، تجھے کیا ملے گا نماز میں۔ نبی سئیں دی اماں پاک فرمیندی، جئیں حالی تک سبحان اللہ نہیں آکھی، دل پاک کرݨ واسطے آکھو چا سبحان اللہ۔ تیرے تے میرے محبوب نبی دی اماں پاک فرمیندے ہن، فرمایا، اساں عرب دا رواج اے ہا، اساں کھوہ تے گھڑے بھرݨ ویندے ہاسے۔ کھوہ تے۔ تے کلھی عورت کولوں ٻوکھا نہ چھکیندا ہا، زمزم پاک دا ٻوکھا وݙا ہا۔ ڈول ہا جیڑھا دلو ہا، اے وݙا ہا، کلھی عورت کولوں نہ چھکیندا ہا۔ فرمایا، ہک ٻئے دا انتظار کریندے ہاسے، جیں ویلے ساریاں عورتاں کٹھیاں تھی ونڄن ہا، ول اوں ٻوکھے کوں رل مل تے چھکوں ہا تے ہک ٻئے دے گھڑے بھروا گھنوں ہا۔ ول جیلے سارے گھڑے بھریج ونڄن ہا، ول کٹھے اپݨے اپݨے گھریں دو روانہ تھی ونڄوں ہا۔ فرمایا، رواج ایہو ہا، ہک ٻئے دا انتظار کریندے ہاسے۔ ارشاد فرمایا، جݙاں سرکار میݙے پاک شکم دے اندر جاگزین ہوئے، فرمایا، میں چلدے چلدے زمزم دے کھوہ تے پہنچی ہاں۔ فرمایا، جیویں جیویں میرے قدم زمزم دے قریب لڳدے ڳئے، فرمایا، زمزم دا پاݨی ٻاہروں نکلدا۔ سمجھ آندی؟ زمزم دا پاݨی اڳوں ٻاہروں پیا نکلدے۔ سرکار دی اماں پاک فرمیندن، فرمایا، میرے قدم وی چمدے، میرے تے درود و سلام وی پڑھدے۔ فرمایا، پچھے ایں تھیندا ہا، مکے دیاں ساریاں عورتاں انتظار کریندیاں ہن، بی بی آمنہ آسن، انہیں دے استقبال واسطے زمزم دا پاݨی ٻاہر نکلسی، سرکار دی اماں پاک دے قدم چمسی، درود پڑھسی، ٻاہر آسی، استقبال کریسی، آپے ٻاہر آسی، اساں گھڑے وی بھر گھنسوں، اساں جناب بی بی آمنہ پاک تے ونڄݨ والے درود پاک کوں وی سݨ گھنسوں۔ میکوں ہک بندہ مل ڳئے، آکھݨ لڳا، بغیر بجلی دے، موٹر دے بغیر، ݙاند دے بغیر پاݨی ٻاہر تاں نہیں آ سڳدا۔ میں کہیا، مولوی صاحب، ݙاند کوں منیا ای، نبی کوں نہیں وی منیا۔ ڳالھ نہیں سمجھ آئی۔ ڈھڳے کوں من ڳھدے، ڈھڳے کوں۔ اللہ دے محبوب کوں نہیں وی منیا۔ آکھݨ لڳا، کوئی مثال ہے؟ میں کہیا، ہک۔ وَإِنَّ مِنَ الْحِجَارَةِ لَمَا يَتَفَجَّرُ مِنْهُ الْأَنْهَارُ۔ پتھراں دے وچوں تاں نہراں جاری تھیندن بغیر موٹریں دے۔ میں کہیا، جیڑھے پہاڑ تے ڄلدیں آپے پاݨی کھڑے نکلدن، آبشاراں پئے وہندن تے دریا پئے بݨدن۔ مگر میں قرآن پڑھݨا چاہندا، پڑھوں قرآن؟ آکھے، اوکھی جا توں نہ پڑھائے۔ میں کہیا، پہلے سپارے چ پڑھدے ہیں۔ اکثر مدرسے چ بھڄے ہوئے لوگ ہوندن، بابا ہک ڄݨا ونڄو آئی نے ٻال سمجھاؤ چا۔ ہݨ ایہو ٻال جیڑھا اتے ٻیٹھے اگر ڈھے پیا نا، سلاں سارے ایویں لاتیاں، اے ڈھے پیا تاں میلاد تھی پوسی، سائیں دا سر پاڑیا ویسی۔ تے سارے آکھسن بھئی میلاد والے سارے ٻال کوں مارے۔ توجہ میری طرف۔ ذرا آکھو چا سبحان اللہ۔ ولا وی آکھو چا سبحان اللہ۔ قرآن کریم نے رب کائنات دے اوں فرمان کوں ظاہر کر ݙتے۔ موسیٰ علیہ السلام دی قوم حاضر ہے پاک موسیٰ دی بارگاہ دے اندر۔ پیارے موسیٰ، امت تیݙی ہے، پاݨی لوکیں کنوں ونڄ منگو۔ اور اے مسئلہ اللہ کریم کوں اتنا پسند ہے، رب کائنات نے ایں واقعے کوں قرآن دا حصہ بݨا ݙتا۔ قرآن فرمیندے، وَإِذِ اسْتَسْقَىٰ مُوسَىٰ لِقَوْمِهِ، جیں ویلے موسیٰ علیہ السلام نے اپݨی قوم واسطے ساݙے کول پاݨی منگیا، میݙے ݙیکھو ٻیٹھے۔ ساݙے کولوں موسیٰ علیہ السلام نے اپݨی قوم واسطے پاݨی منگیا، تے رب کیا فرمایا؟ فرمایا، اپݨے ہتھ دی لکڑ پتھر نال ایویں لاؤ۔ فَقُلْنَا اضرب بعصاک الحجر۔ پہلا سپارہ قرآن دا، پہلا سپارہ، سارے کوں یاد ہوسی۔ فرمایا، پتھر نال ایویں لکڑ لاؤ چا۔ مولا، پتھر نال لکڑ لاوݨ نال کیا تھیندے؟ لوک تاں روز پتھریں دے اتے ٻکریاں چریندے ودن، لکڑیں لیندے ودن۔ پتھر دے اتے لکڑ لاوݨ نال کیا تھیسی؟ اڳوں رب کائنات ارشاد فرمایا، فرمایا، لوکیں دیاں لکڑیں ہک پاسے، نبی دی لکڑ ہک پاسے۔ مولا کیا کریسے؟ قرآن نے اعلان کیتے، فانفجرت منہ اثنتا عشرۃ، آپ پڑھدے ٻیٹھے ہو، پہلے سبحان اللہ۔ قرآن فرمیندے، فانفجرت منہ اثنتا عشرۃ عینا، نبی دی لکڑ لڳن ہا۔ ہݨ میں اگر فا کوں آکھاں تعقیب مع الوصل واسطے ہے، نہ تراخی ہے، نہ انتظار ہے۔ لکڑ لڳی ہے، نبی موسیٰ چاتی کائنی، چشمے پہلے جاری تھی۔ اے مطلب ہے نا فا دا۔ فا جیڑھی ہے تعقیب مع الوصل واسطے ہوندی ہے۔ تساں جنازے والی حدیث پاک نہیں پڑھی؟ نبی جی فرمایا، اذا صلیتم علی المیت فاخلصوا لہ الدعاء۔ جیں ویلے نماز جنازہ پڑھ گھنو، کھٹڑے کوں ٻکݨ کنے پہلے دعا منگ گھدی کرو۔ شاہ صاحب، ساݙے علاقے مزاحیہ لوک ہوندے ہن، یا جیندا ودے جوان، محمد خان، نتکاݨی قوم دا محمد خان ہے۔ ایویں جنازہ جو تھئے تے کھٹڑے کوں ٻکݨ پئے لڳے، یار، اتنا جلدی چیندے پیو، پٹیندا تاں نہیں؟ بندے کوں ٻکدا تاں نہیں، اتنا جلدی چیندے پیو؟ آکھݨ لڳا، تساں ساکوں دعا تے منگݨ، دعا جائز کائے نہیں۔ آکھے، ایندا جنازہ ہی جائز کائے نہیں، تے دعا جائز کائے نہیں۔ بندہ جو تھیا۔ ٻیٹھے ہو؟ آکھو، قرآن دا فیصلہ ہے، قرآن دا۔ فرمایا، فانفجرت منہ اثنتا عشرۃ عینا۔ خلاق عالم دے پیارے نبی حضرت سیدنا موسیٰ علیہ السلام علی نبینا و علیہم الصلوٰۃ والسلام، نبی موسیٰ پاک اڳوں ہتھ دی لکڑ لئی ہے۔ قرآن فرمیندے، 12 نہراں جاری تھئن، 12 کساں جاری تھئن۔ نبی دی لکڑ پتھر تے لڳݨ ہئی، فرمایا لکڑ چاتی بعد اچ، چشمے پہلے جاری تھی ڳئے۔ ایمان نال ݙسیں، نبی دی لکڑ دا اتنا مقام ہے تے نبی دی اماں دا کتنا مقام ہوسی؟ نبی سئیں دی اماں پاک فرمیندن، میں آخری جملہ ٻولاں، آخری جملہ ٻولاں، توجہ ہے؟ ساݙے نبی سئیں دی اماں پاک فرمیندن، فرمایا میں مکے دے وچ ایویں پیر جو رکھاں ہا نا، تے ریت ہوندی ہئی، پیر چاواں ہا تے اللہ کریم پھل پیدا کر ݙیندا میرے پیر دے نشان تے۔ میرے قدمیں دے نشان تے رب کائنات، پیر رکھاں تے ریت ہے، پیر چاواں تے باغ ہے، پھل پیدا تھی ویندے ہن۔ میں کہ رب کائنات جبرائیل کوں فرمایا، جبرائیل خیال کریں، رحمت نبی دی اماں پئی ویندی ہے، دنیا والے کوں پتہ لڳے محمد دی اماں دے قدمیں وچ میں برکت کتنا رکھ چھوڑی ہے۔ ٻیٹھے ہو یا کائنا؟ آکھݨ لڳا، سمجھ نہیں آتی۔ میں کہ میں قرآن پڑھدا، تیکوں جلدی سمجھ آسی۔ میں کہ پڑھ سورہ مریم پاک۔ قرآن کریم نے اعلان کیتے، فرمایا، فأجاءها المخاض إلى جذع النخلة قالت يا ليتني مت قبل هذا وكنت نسيا منسيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا۔ جبرائیل ٻیٹھا آہدے، پاک مریم ذرا پچھے تے ݙیکھو، جتھوں جتھوں ٹردے آئے، رب تہاݙے قدمیں دے صدقہ نہراں جاری فرما ݙتے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اتے جیڑھے جیڑھے نعرے دا جواب نہیں ݙتا۔ سبحان اللہ۔ آکھو سبحان اللہ۔ قرآن فرمیندے، قد جعل ربك تحتك سريا۔ پاک مریم جتھاں قدم رکھے وے، ہر قدم دے تلے رب چشمے جاری کر ݙتن۔ کیا خیال ہے، ہر قدم تے بور تھیا کھڑا ہا یا موٹر لڳی کھڑی ہئی؟ فرمایا، کائنا کائنا۔ نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا فرمان سݨ، فرمایا، پاک مریم علیہ السلام جتھ جتھ قدم رکھدے ہن، رب سکا دریا وہا چھوڑے۔ اڳلی آیت سݨ، فرمایا، وهزي إليك بجذع النخلة۔ اے پاک مریم، عیسیٰ علیہ السلام دی ولادت the time ہے، اڄ رب تہاکوں پنڈ کھواوݨا چاہندے۔ میرے لکھا ہے، میرے لکھا ہے، رطب، رطبا جنيا، رطب آہدن تر پنڈ کوں، جیڑھی تازی چݨی ہوئی ہووے، ایکوں آہدن عربی وچ رطب آہدن۔ قرآن فرمیندے، وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا۔ فرمایا، حضرت جبرائیل پئے آہدن، اور تیرے فرمایا، حضرت مریم کوں فرمایا، ایں موئی ہوئی کھجی جیڑھی تلے ڈٹھی پئی ہے، ایکوں ایویں ہتھ تے لاؤ چا۔ حضرت مریم کھل پئیاں، فرمایا، جبرائیل، ایندا کبال ڳلیا پئے، چھڑیاں ڳلیاں پئن، ایندی ڳری ڳلی پئی ہے، گوشے ڳلیے پئن، میں ہلایا تے کرڑیاں نکل آوسن۔ اے تے کرڑیاں دا گھر ہے۔ اے تاں مکوڑے نکل آوسن، ہو سڳدے نانگ دا ٻچہ نکل آوے، ہو سڳدے وٹھوا نکل آوے۔ اڳوں حضرت جبرائیل نے عقیدہ ݙتے، فرمایا، بی بی مریم، کوئی ٻیا ہتھ لاوے تاں مکوڑے نکلسن، نبی دی اماں ہتھ لاوے تاں موئی کھجی ساوی تھیسی۔ قرآن فرمیندے، فرمایا، تساقط عليك، چاؤ قرآن کریم اپݨے گھر دے اندر۔ سورہ مریم پاک، 16واں سپارہ، ݙوجھا رکوع تلاوت ٻیٹھا کرینداں۔ جیڑھے مولوی دا ترجمہ دل آکھے چا گھنو۔ قرآن نے تاں رڄ رڄ تے نبیاں دا میلاد منائے نا۔ میں قرآن کولوں پچھے، اے قرآن، نبی جیں ویلے آون توں کیا کریندیں؟ فرمایا، وسلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا۔ فرمایا، نبی اماں دے پیٹ کولوں ٻاہر آوے، قرآن وی سلام کریندے، مسلمان وی سلام کریندے۔ اور تے ݙیکھ، حضرت مریم پئی ہے، سنو فالنگ تھیندی پئی ہے۔ اچھا، کیا خیال ہے؟ اے سہانجڑے دی لکڑ ہے جو پور کھڑیسوں تے ولدے سال کھٹڑے دی چھاں تے ہی کھڑی ہوسی۔ سرینہہ دا ٻچہ ہا جو پٹ تے اتھاں لیسوں چا تے ٻئے سال گھاہ دی ڳنڈھڑی تھی پوسی۔ موئی ہوئی کھجی ہے، جیندے زندہ تھیوݨ دی کوئی مثال موجود کائنی۔ جیڑھا بندہ ایگریکلچر دا ماہر ہووے، اگر کھجی سک ڳئی ہے، ساوی کائنا تھیسی، لیکن قرآن فرمیندے، فرمایا، تساقط علیک رطبا جنیا۔ حضرت جبرائیل ٻیٹھے آہدن، فرمیندے ٻیٹھن، بی بی مریم ہتھ تاں لاؤ۔ فرمایا، کیا تھیسی؟ عرض کیتی، حضور، اڄ رب فیصلہ کیتی ٻیٹھے، تیݙے ہتھ لڳݨ دی دیر ہے، موئی کھجی کوں کھڑا کریساں، پاڑاں ساوے کریساں، چھڑیاں ساوے کریساں، ڳاچے ساوے کریساں، ڳری ساوی کریساں، ول ہݨ سیالے کوں سٹاں کڈھیساں، ول ٻور کڈھیساں، گندوڑے لڳ ویسن، رنگ چڑھ ویسی، ݙنگ بݨ ویسن، پنڈ پکا تے تیرے قدمیں وچ ہتھ چاوݨ توں پہلے نہ سٹاں تے محمد دا رب ہی نہ آکھیں۔ میں تیں کولوں پچھداں، پچھو ذرا، جیڑھا مومن تیرے دل وچ رہندے، ایں کولوں اڄ سوال تاں کر۔ اے جیڑھا عاشق رسول تیرے سینے وچ رہندے، اڄ ایں کولوں پچھاں۔ اوں نبی دی اماں ہتھ چا لاوے۔ ڈٹھی کھجی اٹھی کھڑی ہے پوہ مہینے، ہتھ چاوݨ توں پہلے پنڈ کھڑی کریندی ہے۔ ایمان نال ݙساں، جے عیسیٰ نبی دی اماں دا اتنا مقام ہے تے محمد نبی دی اماں دا کتنا مقام ہے؟ مولا اساں سارے دے اتے رحمت نازل فرما، بانیان محفل تے کرم فرما۔ حافظ محمد جمیل ہک شعر نعت دا، اے میرے نال ہن، ایویں ہک شعر نعت دا سݨویندن۔ محبت نال سبحان اللہ ہی سݨاؤ ٻیٹھے، خدمت ہی فرماؤ ٻیٹھے، آکھو سبحان اللہ۔